اللهم صل وسلم وبارك على خير خلق الله محمد عليه افضل الصلاة وازكى التسليم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جيت نديكم معايا في هاد la vidéo، نروحو نديرو une petite surprise لماما اليوم anniversaire تاعها. ربي يحفظ جميع الامهات ان شاء الله، وربي يخليها لنا تاج فوق راسنا، ويرحم كامل الامهات اللي ماتوا ان شاء الله. رحت لهاد ال pâtisserie هذا يبيع des tartes بزاف شابين. Bon، ما درناهمش commande à l'avance parce que ما يديروش، juste une tarte simple normale ديناها juste على جال اللمة و le geste وهذا ما كان، parce que اختي كانت عند ماما، plutôt كانت عند اختي. رحت كانت اختي، تفاهمت انا واختي، اختي كانت وجدت وانا ديت la tarte ورحنا درنا لها surprise. حنايا كنا نوجدو في la surprise، تعشينا، كنا déjà تعشينا، وان شاء الله يا ربي جملة دايمه يا ربي. Après تبعوا la vidéo تشوفوا وين رحنا. Bye bye. أمي علمتني الأصول، أمي بيها الخير أشوف، أمي دنيا وبيها طوف، أمي دكتورة ودواء، أم أعز من الهوى، أمي ما تعرف حقد، أمي أحلى من الورد. ما هي أسعد ذكرياتي؟ دعني أفكر. الله، لا جد ذكريات. عندما يكبر الإنسان يكتشف أن الحوادث الماضية كانت كثيرة وقد مرت عليه في حياته، بعضها ننساه سريعا ويمحى من ذاكرتنا، وبعضها الآخر يترك أثرا عميقا لا ينسى على مر السنين. ها هي ذي مدرستي، هنا كبرت وكبرت أحلامي، وهنا كنت ألهو وألعب مع أصدقائي بلا أدنى ملل. إنني أحن إلى تلك الأيام الحلوة كثيرا. من رحت فدوى الحكيها.